میں آیا ودا ہیں جے ویلے دیہات دے وچ، تے ݙیکھ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، خوبصورت ماحول ہا۔ میں کہ کیوں نہ دوستیں نال لائیو شیئر کیتی ونڄے، موسم کوں شیئر کیتا ونڄے۔ ݙیکھو ماحول چیک کرو۔ چیک کرو ماحول۔ ویلکم ہو ڳیا بھائی جان، کمنٹس کریسو۔ ہاں، حاجی عمر گوہر صاحب آ ڳئے۔ آپ کا نیٹ چلتا ہے؟ یار، نیٹ ٻہوں سلو ہے، ٻہوں سلو ہے۔ رات 10 وڄے تک سگنل کائنا ہن، 10:30 وڄے تک سگنل ہن زونگ دے، ٹھیک ہے نا؟ تے ولا تڑکے پھر 12، 1 وڄے تک ولا نیٹ کائنا ہݨ آئے، اصل ہݨ آئے۔ اتھاں میں کھڑ تے چیک کیتے تے نیٹ ہا پیا، چلو میں کہ لائیو چلا ݙیکھوں۔ سلام ادا، وعلیکم السلام مجاہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ حاجی عمر گوہر صاحب اور مجاہد خان مظلوم صاحب، تہاݙی زندگی دی خیر ہووے۔ دیہات دے وچ آئے ودے ہاسے، اے اپݨے موٹر سائیکل تے، اپݨی بائیک تے، تے اساں کسے دوست دے نال موسم اے شیئر کیتا ونڄے۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے تے بالکل ٻہوں پروٹوکول ماحول ہے۔ میں آیا ودا ہیں جے ویلے اے یارے آل تے، بیڑے آل تے، بیڑے آل تے۔ اے سامݨے مجاہد مظلوم امدانی، اے تیݙے یار دا بھٹھا ہی غفار ہوندا، غفار سیوڑے دا۔ یار ݙیو آ ݙوہیں جوان، ٹھیک ہو؟ زندگی کیویں گزردی پئی ہے؟ اڳوں تاں ڄلوں نا، تہاکوں گولا ماحول ہی ݙکھا لوں۔ اتھاں یکا مانو سندیلے دا کماند ہوندا ہا، یکا۔ ہݨ پتہ کݙے ڳئے۔ ہݨ رہایا کائنسی، شاید دل ترٹ ڳئے سی۔ اے ݙیکھو ماحول، ڄلدے پئے ہیں۔ اڳوں اڳوں دا ماحول ݙکھیندے ہیں۔ یار، لائیو چنڳی لڳدی پئی ہے تے کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ کرو ٻیٹھے۔ بھائی جان، یہ دیکھو کتنی کھڈے ہیں، کھڈوں سے میں موٹر سائیکل ٹپا رہا ہوں۔ یہ مسجد ہے۔ السلام علیکم۔ تھوڑا تو 200 سال پراݨا کھوہ ݙکھالاں۔ 200 سال پراݨا۔ پتہ کتنی سال پراݨا؟ اساں تے ݙٹھا سے چھوٹے لا کے۔ پریج ڳئے یکا۔ اے نویں آلی ناں تے بیڑے آل تے جیڑھی مسجد کھڑی ہے۔ پینٹھے دی ول ہی ہے، کدو شدو دی۔ وچ ٹالی وی تھی کھڑی ہے۔ لائک کر ݙیو، لائیو کوں لائک کر ݙتا کرو یار، پہلے پہلے ہک حوصلہ افزائی تھی ویندی ہے۔ اے سئیں بلال سیوڑے دی بیٹھک ہے سئیں۔ اے حاجی عمر گوہر صاحب دی عمر تلاں اے پراݨی، اے مطلب بھٹھی ہے، ٹھیک ہے نا۔ حاجی عمر گوہر تے اپݨے ہتھیں نال ڄا ہے۔ میں اینکوں بلے شلے گھن ݙیندا ہم، جیلے روندا ہا۔ کیا مظلوم، توں ݙیہدا نہ ہاویں؟ لائک ݙوہیں جوان کر ݙیو یار۔ تہاکوں اڳوں دا ماحول ݙکھالوں صاحباں دا وی، ٹھیک ہے۔ اے یعقوب سیوڑے دا گھر ہے سئیں۔ ݙیہدے پئے وے۔ سلھاں آندیاں پئن، پتہ ہے جہیں بݨیندے۔ اے مانو سندیلے امبھا ہے سئیں۔ ٹھیک ہے نا؟ میں کہ دوستیں کوں ول خوبصورت ماحول ݙکھا لیوں یار۔ میرا ہاں ماندا تھیندا پیا، ولا میں کہ چلو کیوں نہ تازی ہوا لوائی ونڄے۔ تازی ہوا لوایم تے ول میں کہ دوستیں نال وی شیئر کر ݙیوں ماحول۔ اے ݙیکھو، جہیں بݨیندے پیو، جہیں بݨیندے پیو۔ اے ہن سئیں سلھاں، بھاویں بٹھے والے جمع کریندے پئن، بلکہ جہیں بݨیندے ہوسن ٻئے یعقوب ہن۔ اے انگور کھڑن۔ یار بھائی جان، انگور ٻہوں سستے تھئے پئن۔ تہاکوں ایݙوں دا ماحول ݙکھالاں۔ کمبر اللہ۔ صاحباں ݙیکھو، اڄ ڈھہ ڳئی ہیل چنڳی بھلی۔ آج اکیلے ہو؟ ہاں یار، مجاہد بھئی کلہا ٻیٹھا ہم، ایویں ہاں ماندا تھیندا پیا، میں کہ چلو کیوں نہ دیہات دا وزٹ کیتا ونڄے۔ ٹھیک ہے نا، ٹھڈی ٹھڈی پیاری پیاری تازی ہوا لائی ونڄے۔ ٹھیک ہے نا، ہݨ چساں چیندے الحمدللہ۔ جی کے نیوز سئیں، بھیا جان کیا حال ہے؟ ہائی ٹو ہو گیا۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ جی کے نیوز۔ تیݙی زندگی دی خیر ہووے، جی کے نیوز۔ اے سئیں بٹھا ہی ہوئے۔ تازی ہوا دا استاد مزہ ہی ٻیا ہے۔ صاحباں ٻہوں ساری لتھی ڳئی، ٻہوں ساری۔ ایݙے دا ماحول ݙیکھو ہے۔ کمنٹس کریسو ٻیٹھے یار، کمنٹ۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ خان، میں جا رہا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مسئلہ کائنی، توں ایزی تھی کم کر۔ ہاں، تیݙی گزران ہوسی، میکوں پتہ ہے۔ نو ٹینشن نا، اللہ خیر کرے۔ آخر اچ لائیو کوں لائک کیتی ونڄ، ہوندا واسطہ ہی، ہوندا واسطہ ہی۔ یہ بھینسیں منجی بیٹھی ہوئی ہیں، منجی شنجی بیٹھی ہوئی ہیں۔ استاد سینری چیک کرو، استاد سینری چیک کرو، اوئے بھائی جان، بھائی جان، سینری چیک کرو۔ سینری سوہݨی ہے، لیکن روڈ بݨنا پئے، بݨنا، ترٹا مرٹا پئے، مرٹا پئے۔ اتھوں کنے موڑ کرݨی ہے۔ اتھوں اڳوں کنے موڑ کٹینے۔ یار، ݙیہدا کیا ٻیٹھے، کیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے؟ کمنٹ کرے یار، بھائی جان۔ کمنٹ کریسو تے ول ڳالھ بݨسی۔ السلام علیکم۔ بݨ ڳئی ہے۔ میں اتھاں آیا ہم یار، مسجد دے نال ہی نلکا خراب ہا، اے مطلب ہتھی ترٹی پئی ہے۔ ٹھیک ہے نا، میں کہیا چلو ویلڈ کرواؤں، لیکن ہݨ ݙٹھے او سیٹ تھئی کھڑی ہے۔ چلو میں جیڑھا بندہ سیٹ کروائے، اللہ پاک اونکوں اجر ݙیوے۔ السلام علیکم۔ اے ماحول چیک کرو، ماحول۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، جیڑھے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن۔ اس کو کیا ڄال ککڑ کہتے ہیں اس کو، یہ بیٹھا ہے ڄال ککڑ، رتیں اکھیں والا۔ تازہ تازہ ماحول ݙیکھو۔ مفتی صاحب، السلام علیکم۔ بھائی جان، کمنٹ کرو یار، بھائی جان۔ جو جو دیکھ رہا ہے، لائک اور کمنٹ کرے لازم۔ اس سے ہمارے ٻدھاڑ پر خوشی آتی ہے، خوشی۔ ایک حوصلہ افزائی ہوتی ہے۔ ماحول چیک کرو استاد، ماحول۔ ٻئی ڳالھ کوں چھوڑ ݙیو۔ رات میں خواب ݙٹھے بھائی جان، لینڈ کروزر نویں گھدمی۔ ݙیسی ݙیسی اللہ پاک۔ اے انگور۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اپنی زندگی کی ایک یادگار دکھاؤں آپ لوگوں کو۔ یہ جو پکی کسی ہے نا، ادھر ہم جب چھوٹے تھے تو ادھر نہاتے تھے۔ یہ آپ دیکھ لو، یہ دیکھ لو، ادھر ہم نہاتے تھے، ٹھیک ہے نا۔ پانی کو بند کر دیتے تھے، یہ جو نکا ہے نا، اس کو بند کر دیتے تھے، ادھر بھی سامنے۔ پھر ہم نہاتے تھے۔ یہ دیکھو آم کے باغ۔ پل کنڈے والے لکھے نہیں۔ چلا او چاچی لو۔ میں حوال بنا۔ چلو۔ شکر ہے، دعائیں ہن، تساں ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو؟ بہترین۔ کیویں گزردی پئی زندگی؟ کیویں گزردی پئی زندگی؟ چس چیندے پیو؟ جی، جی۔ ٹینشن تے کائنی؟ کائے نا۔ اڄ ہوا کیویں چس پئی پئی ہے؟ فوٹو چاہیے نا بھائی۔ فوٹو نہیں ہے، لائیو چلدی پئی ہے۔ سعودی دبئی چ ݙیہدے ٻیٹھن۔ اچھا۔ ہاں۔ سلام کر ݙیو، سلام۔ وعلیکم السلام۔ ہاں، سنگت ݙیہدی ٻیٹھی ہے تہاکوں۔ تہاݙی خیر ہووے۔ دبئی ݙیکھدے ٻیٹھے۔ دبئی، سعودی والے ݙیہدے ٻیٹھن۔ ہاں۔ جی ہاں۔ وچوں اے ہلکنے تے ٻاہر کرے بند ستا ٹی وی۔ اچھا۔ میں بیٹا نیٹ ڳئی کھڑی، چھوہر بابا جمعہ لڳے۔ اچھا۔ ستا ٹی وی یاد بھی پکی کسی نال۔ ہاں، ہاں۔ ٻاہر ڳئی نکلی، تصویر سارے آیا۔ صحیح ہے۔ نام مراد نیٹ تے ڳئی۔ صحیح ہے، بگا۔ ہاں، بگا بھی کیا ہے، سعودی عرب ہے۔ عمران، عمران۔ عمران۔ میں بھائی جی یار۔ نہیں؟ جی۔ اکمل جی ہوٹل نے۔ سنگت پل کنڈے والی ہے۔ ہݨ اساں اپݨی وستی پہنچ تے لائیو کوں اینڈ کریندے پئے۔ ٹھیک ہے نا؟ یہ ہم اپنی بستی میں پہنچ چکے ہیں، پہنچ چکے ہیں۔ اور کیا وے؟ اور کیا؟ فلک شیر کنوں، یہ فلک شیر کنوں ہے۔ السلام علیکم، کیسے ہو آپ؟ کیسے ہو آپ؟ ٹھیک ہو؟ آپ کی زندگی کیسے گزر رہی ہے؟ ہیں؟ پیسہ پوسا ہے یا نہیں ہے؟ نہیں ہے؟ کیوں نہیں ہے؟ ہاں؟ دلشاد کنجوس بن رہا ہے، دیتا نہیں ہے آپ کو پیسے؟ دیتا ہے؟ تو پھر ہیں کیوں نہیں؟ جیب دکھاؤ مجھے، خالی کیوں ہے جیب میں؟ ہیں؟ صحیح کہ نہیں؟ اچھا، سکول اڄ کیوں نہیں ڳیا؟ سکول اڄ کیوں نہیں ڳیا؟ کیوں نہیں ڳیا؟ ابو آکھے سکول نہ ون٘ڄیں۔ ہیں؟ جی ہے، طبیعت سیٹ ہے تیری؟ السلام علیکم۔ ہیں؟ اچھا، چلو، چلو۔ ہمت۔ ٹھیک ہے سنگت، صحیح ہے۔ ٹھیک ہے، خوبصورت دیہات دا ماحول ݙیکھ گھدے وے۔ تے میرے جہاز وی، وال وی جہاز بݨے ودن۔ وادی وجہ ٹھڈی ٹھڈی ہوا آئی، چس چویس۔ امید کرنا اے لائیو تہاکوں پسند آئی ہوسی۔ تے ہݨ گھندے ہیں اجازت، اللہ حافظ۔